پروگرام درشان کہ چہ گوادر سٹی نیوز ءِ نیمگا شنگ کنگ بی، ما شمارا وتی اے مراگش ءَ وش اتک گوشیں۔ مڑاداریں چاروکاں و گوشداروکاں، مرچی من دیما بلوچی لبزانک ءِ یک جوانیں نامے، یک مڑاداریں نامے کہ بلوچی لبزانک ءِ وانوک، ہر کس کہ بلوچی وانی، آئی ءِ گورا لازم اے مرد ءِ کتاب استاں۔ مرد بلوچی لبزانک ءِ یک انچیں نامے کہ مرچی دور ءَ بلوچی لبزانک ءَ اگاں کسے وانی، بے ایشی ءَ ناسرجمیں۔ اے آر داد ءِ۔ اے آر داد نگد نویسی، اے آر داد آزمانک نویسی، اے آر داد کتابانی سرا چمشانک داں، اے آر داد پہ نودربراں سر و سوجی نمدی نویسی، اے آر داد ناول نویسی، اے آر داد شاعری ہوں کن۔ ہمے اے آر داد انت کہ لبزانک ءِ دراہیں پڑاں وتی ہیالانی بورا تاچینی۔ اے وڑیں مردم لبزانک ءَ کم ودی باں۔ اے وڑیں مردم کہ آ وانینگ ءِ کارا ہم کنگا ایں، نویسگ ءِ کارا ہم کنگا ایں، اے وڑیں مردمانا لبزانک وتی تہا جاگہ داں و اے لبزانک ءَ گوں وت برنگ و اے لبزانک ءِ ہمراہدار باں۔ داد صاحب، ما ترا وتی مراگش ءَ وش اتک گوشیں۔ وش نام بات چندن۔ ما سما کناں کہ تئی یک نوکیں کتابے اتکا، نمدیانی انت۔ جی ہو۔ داد صاحب، اے چوناہا باز نوشتہ کارے گورا یک لہتے انچیں کتاب بنت کہ آ نویسگ باں، یک مول و مرادے داراں۔ تو اے کتاب چیا نویستا؟ باز برا مسئلہ اے بی توکا ما منی پیش لبز نوشتہ کتا کہ یک دور، یک ٹائم لہتے انچیں جاور اتاں یا ما انچیں سچویشنی تہا گوزگا اتاں تو منا سما بیت کہ باز گپ منی گورا ہا بلے دیما کس نہ۔ ما اگاں کسے دیما بکناں و اے گپاں نبشتہ بکناں جوان بی۔ پرچا کہ آئی توکا گپانی سیادی گوں لبزانکا انت۔ پدا من اے ہوں نبشتگ کہ اگاں ما بلوٹتیں تو نوکیں مردماں پہ لبزانک ءِ بازیں تارانی سرا یا لبزانک ءِ بنی جیڑہانی سرا ہم من اے کتاب ءَ نبشتہ کت کتگ ءَ۔ بلے چونکہ ایش توکا من زیادہ وتی جیڑہ، وتی زمانگ ءِ ادبی تب ءَ و مردمانی تب ءَ یا ادبی لبزانکی چاگرد ءَ، اے گپ دراہ ایشانی بابت ءَ۔ اے رنگیں قصہ گپ باز مردمانی گورا باں۔ تو آ بگندے ایشاناں دگہ تاری ءِ تہا یا دگہ درشانی ءِ تہا ٹرانسفر بکناں، بلے چونکہ ما ادا سرپد بیتگ کہ نمدی یک ہما تاریں کہ ایش تہا ما وتی گپاں شتر جت کناں۔ اے کہ نمدی تکنیک ایں کہ نبیسگ بوتگ ایں، اے وڑیں چیز، ماریو ورگس یوسا ایں، ماریا ریلکے کہ جرمن رائٹرے۔ ایشانی گورا یک نودربرے نشتہ۔ آیانی دیما یک مردمے نشتہ یا کہ لبزانک ءِ وانوکے یا لبزانک ءَ نوک پڑا آؤکیں مردمے نشتہ، آئی ءِ سر و سوج لوٹگ ءَ انت۔ آ سر و سوج کنگ ءَ انت۔ ایشی توکا تئی کہ نمدی آں، یک و دو جاہ، سئے چار نمدی انچیں ہستاں کہ اودا تو سر و سوج کن ئے۔ بلے پدا من سما کناں کہ یک ریچے روگ ءَ انت کہ تو ہمے گلگ ءَ نبیسگ ءَ ئے کہ مردمانی رویہ چون انت۔ یک جستے کہ اے ودی بی، اے انچو وقت ءِ گوزگ ءَ پد بلوچ لبزانک ءِ، بلوچ لبزانکی چاگرد ءِ، کہ لبزانکی چاگرد ایشرا ما بگوشیں، اے بدل نہ بوتا۔ بلوچ ءِ رویہ، لبزانکی مردمانی رویہ، وانوک ءِ وتی جاگہ ءَ، لبزانکی مردمانی رویہ ءِ بدل نہ بوگ ءِ سبب چی بوت کناں؟ نہ، منی ہیال ءَ کہ استیں، باز مردم و تنیگا بچار، تئی لبزانکی مردم، باز مردم لبزانک نوشتہ کن، بلے آ نہ وانی۔ من ہم باز بر سما بیتگ کہ مئے مردم شاعری کناں، بلے آ شعر بلکیں گوش بداراں، کیسٹ و نوار بلکیں گوش بداراں، بلے شاعری نہ واناں یا فکشن نہ واناں یا نگد نہ واناں۔ پرچا مئے کہ چاگرد توکا گپے، مردماں باز نامدار کسے کتہ کہ شاعر ءَ وانگ ءِ پکار نہ بی۔ بلے ما سرپد بیں کہ دنیا ءِ لٹریچر، ادب ءَ ما وھدے کہ وانیں، تو اود ءَ شاعر دنیا ءِ لٹریچر ءَ وانی، فکشن وانی، نگد وانی، تو باز چیز وانی۔ اے نہ انت کہ یک مردمے کرا، ہاں، مرچیگیں دور توکا تو کمے باز خیال کنے کہ مردم ہمیچو کہ وانندہ بی یا لٹریچر وانی تو آئی ءِ تب و میل، آیانی گپ و تران، آیانی نند و پادگ ءِ توکا باز مزنیں تبدیلی اتکا۔ زیکیں نسبت ءَ کہ ما مرچی چاریں۔ پرچہ یک تبدیلی ءِ یک رویہ ایش کہ توکا تو چیزانا چو جیڑگا ئے۔ اور یک ایش کہ تئی کردار ایں کہ تو چون ئے۔ نی ما چونکہ کردار ءِ سرا کسے گپ نہ جنیں۔ ہاں۔ ادب چونکہ یا تنقید چونکہ یا من بہ آں یا تو بہ، تو کردار ءَ ما کسے نہ چاریں۔ ما ہمے چاریں کہ آ چیزانا چون پہمی، چیزانا چون زان یا انچو سال گوازینگ ءَ پد ادب ءِ تہا آئی تہا بدلی کستے چچو اتکا۔ اے دور ءَ تو خیال کنے کہ بازیں نوکیں مردم استیں کہ آ وانگ ءَ آیاں۔ زیکیں نسبت ءَ مرچیگیں اے پدریچ کہ استیں کہ نبشتہ کنگ لوٹی، وانگ ءَ ایں۔ زیکی تو، زیکی وہ تئی ادب ءِ توکا ہم انچو کتاب نیست۔ زیکی یک زمانگے یک تاکے کسے اتک تو مردماں بار نہ بیت۔ سال گوستاں کستے آزمانکی یک کتابے اتکگا، سال کستے گوستاں تو بچن نا، اے کہ تنقید کریم دشتی و عاقل خان ءِ زمانگ ءَ ما چاریں تو 8، 9 سال گوزگا چہ پد کستے نی اے کتابے کہ پدا گنی پرواز ءِ آیگ ءَ۔ انی تو کتاب و تئی کرا چنچو مرچی کتاب مراگاہ تو دیستگ کہ بلوچی ءِ ہر اسٹال ءِ سرا بلوچی ءِ نوکیں نوکیں کتاب باز بیتگ۔ تو مردم کہ واناں آیانی تب ءِ تہا، آیانی کسیں جیڑگ ءِ تہا، آیانی پکر ءِ تہا، سسا ءِ تہا بازیں بدلی باید بئیت۔ پرچہ ما گندگا ایں بیشی ءَ، پرچہ کہ نوکیں مردم کاراں، چہ نوکیں سوال کاراں، نوکیں جست کسے کاراں، و وتی ادب ءِ بابت ءَ آ کسے کمے ترا اے پیش داراں کہ آ سنگین آں، سنجیدہ آں، اور آ چیزے کنگ کسے لوٹ انت۔ زیکی و بچار مئے کوہنیں مردم کہ ما وت آیانی گوما نشتاں پاد اتکاں، آیانی کرا ایشا کہ آیاں دومی ءِ غزل دیست و غزل نوشتہ کو۔ دومی آزمانک دیست کہ استیں آزمانک نوشتہ کو۔ تو آئی ءَ را وت نہ زانت کہ آزمانک چی یے، آزمانک ءِ اسٹرکچر چی یے، غزل چی یے۔ تو باز مردمانا کہ ما آیانی نام ءَ گرگ نہ لوٹاں، تو آیانا نہ زانتگ رد کجام ایں، پیش رد کجام ایں۔ کسے کجام ایں۔ نی و تو اے زاناں کہ قصہ کجا ایں، پلاٹ کستے کجا ایں، یا چاگرد کستے یک گداری تہا کسے چون بی، یا پلاٹ کستے کجام اسلم دوست ءِ تہا کسے، کجام کسے پلاٹ ایں، راؤنڈ پلاٹ ایں کستے اودم بوگ ءَ، یا کہ باز سادہ ایں، یا کہ بالفرض تو کردار بدل بوگ ءَ آیاں، آیانی تب و میل چی ایں۔ ہاں۔ تو وانگ بی زانگ کستے بیتیں، تو اے بدلی کایاں مئے مردمانی توکا۔ تو منی ہیالا ایشی کہ تو پمشکا اے بی کہ ما جہد کسے کنیں کہ یک مردمے کتاب سرا ما گپ بجنیں، ما اے کردار سرا گپ ما جنیں۔ اچھا۔ تو مرچیگیں اے میل اتکا کتاب سرا چون اے گپ بی تو منی گپ جت کت کنے۔ کردار کئے چون ایں، چی کستے کام، من کدی کستے آئی را کدی اے رنگا نہ جیڑاں۔ ٹھیک ہے، من گوشاں کہ منی واسطہ اے کہ کردار کستے یک ہانوادیں مردمے یا لشریں مردمے، اے تو چشیں نہ ایں۔ من باز برا لکھتا کہ یک مردمے کسے نمازی مردمے روچگ داری، اے بنیاد ءَ ما آئی ءَ را شاعری نمبر 1 نہ دیاں۔ یا آئی ءَ را جوانیں ما فکشن نویس نہ گوشاں، بلکہ مئے کردار ءَ کسے خرابیں مردمے بہ بی، بلے آئی نوشتہ کنگ جوان ایں، آئی نوشتہ چیز مارا اپیل کن۔ تو ہمیش وتی کہ وانگ زانگ ءِ اے سلسلہ دیما روت انت، تئی مردم تئی ادب ءِ توکا کسے گیشتر سنجیدہ باں۔ لبزانک ءِ کہ اے پڑا تو اتکگ ئے، بندات گوادر ءَ رستگ ءُ مزن بوتگ ئے، پدا سفر کتا دیمترا شتگ ئے شالا۔ اے کہ بنداتی زمانگ ایں، تو نویس ئے بنداتی زمانگانی بابت ءَ گوادر ئے، بلے ہما گوادر کہ تو نبشتہ کن ئے، پدا من کائیں اے گوادر ءَ، ما آ چاگرد ءَ نہ گنداں۔ ہاؤ۔ ایشی ءِ سبب چی بوتگ؟ ہاؤ، مثل ایشی مارا ایشی کہ ما کہ آ دورا کسے بیتگیں، نوک نوک یک چیزے اتکا یا نوک ما ادب توکا اتکگیں۔ تو مئے دستور بیتا ما ہوٹلاں کستے نشتگیں۔ ما آسکانی ہوٹل بیتا، حمید ہوٹل بیتا۔ تو آ زمانگ ء یک مہمانے کسے اتکگ ات تو ما دو تاک کسے سیاہ کتگ، ہمے تاک ء اوں پیسہ نہ بیتگ ات۔ ماسٹر امام اشکر بید کاگدے بدے اور ہمودا چہ کسے مارکڑی چیزے زرتگ۔ جاگہ نے کو آ دیوان کنے۔ مئے تو جاگہ ہستا۔ مئے مثلا ہوٹل مئے لبزانکی اوتاگ بیتگ۔ چندن ء چیزے نبشتہ کتا اتکا ونتا۔ امبر ء وتی کسے لچہ ء کسے ونتا۔ یا آصف شفیق اتکا، رحمان مراد کسے بیتا۔ تو مئے کرا ہر زمانگ ء کسے نوک نوکیں مردم ہوار کپتگ۔ یا ما وت موتا کسان کسانیں مجلس کسے کتا ادا، بابا بیزنجو کسے لائبریری بیتا۔ ادا مئے مجلس بیتگ۔ اور تئی کسے ماڈل اسکول ء لائبریری ء کسے مئے مجلس بیتگ۔ من یات ایں محمد بیگ کسے اتکگ۔ عباس علی زیمی کسے اتکگ، ما ایشانی شرپ ء ادا مجلس کسے کتا۔ آ ٹائم ء یا وہدے یک جذبہ ء یک جوشے ایسا۔ ہنی تو زندگی دیما شو۔ ہنی تو گوادر شہر بھی کسے باز مزن بیتا۔ ہنی مردم بھی دور۔ آ زمانگ ء تو کسی گوما دگہ کنٹیکٹ وغیرہ نیستا۔ بلے آئی ء زانتگ کسے بھئی اے آر داد پلاں پلاں سنگت حمید ہوٹل ء نندوک با اے ٹائم ء۔ کریمک ہوٹل تو نہ، مروک کے ہوٹل استا۔ کہ یک وقتے من نشتے تے آسکانی ہوٹل ء، ہمے رنگ ء کہ کیچ ء چہ مردمے کسے اتک ملا فاضل چوک ء ایر ات، تو آئرا معلوم ء ما برزا آئی ء گندگ ء اتیں، بھئی آئی قاضی مبارک ء ترگ ء، ہاں۔ یا جی آر ملا کراچی سے اتک، جیونی ء کسے روگ ء، حنیف شریف اتکا، تو کہ پدا احمد رفیق عاجز ناصر آباد ء کسے سنگت کسے اتکگ۔ تو مئے آ زمانگ ء دور توکا کتاب ما لوٹائینتگ۔ لائبریری بہ کرے شریں است، گوادر کلب ء لائبریری ء تو ماڈل اسکول ء لائبریری، اود ء شریں کتاب کسے بیتگ، نی بلکہ آ کوانیں کتاب برگ بیتگ۔ تو مئے کرا یکے وشے کہ ما کتاب ادا لوٹائینتگ۔ یک بندن بک اسٹالے است، ادا لبزانک اتکگ۔ پدا یک کتاب جاہے کسے اود ماہ نو کستیں اتکگا گوں ملا عبدالغفور کسے دارالعلوم دیما کستیں پاک نیوز ایجنسی۔ ہاں۔ ماہ نو کسے اتکگا۔ تو بلوچی کم چیز اتکگا، بلے لہتے چیز اتکگا۔ پدا کسے ملا ریاض ء دکان پچ بی، البدر بک سینٹر۔ تو ادا مارا انتظار مشتے تو بھی سریر کستے کہتے ہیں، ٹھیک ہے۔ تو آج ماحول لوٹائیں تہت۔ پدا آصف شفیق اور قدوس قاسم، آ ہم کستے نا مکران بک ہاؤس دکانے پچ کنا۔ مطلب اسٹیشن بیتگ ہر جاگہ ادب بیتا۔ با یک یک جاگہ اشتگیں ادب سلسلہ ء گپ کتا نشتگیں۔ پاد کہ و زندگی کسان بیتا، گونڈ بیتا، کس دور نہ بیتا۔ انی و تو شہر مزن بیتا کہ گوما حال احوال کنگ واسطہ مرچی دو ماہ کسے ما ادا آیاں ما سما نہ کناں، ما چندن ء نہ گنداں۔ ہاں۔ یا ما آصف ء کسے نہ گنداں، یا رحمان ء کسے نہ گنداں۔ مردم نی سک باز یک کسے دور شتگ انت۔ یک چیزے دیکھ کے مارتا اشی کہ گوادر ء انچیں گواتے یا کہ انچیں چاگردے، ادا مردم لوٹاں ما گمنام بہ بیں۔ نبشتہ کار کہ آ اسٹیج ء نئیت یا نبیسے کار ء بگندے چروکانی بکن، بلے آ گار بی۔ نہ، منی خیال ء بچار یک چیزے ہستیں، یک طبیعتے کہ مثلاً مروچاں من توکا ہستیں کہ ما باز مجلس و دیوان کہ ہستیں کتا۔ ہاں۔ ما کسانی ء چہ کہ ہستیں جارچین بیتگیں۔ تو نی برے برے منا ہم کہ ہستیں خیال کہ ہستیں کہتے کہ ما وتی کاراں بکناں، اے دیوان ء کہ ہستیں مرواں، نوکیں مردم کہ ہستیں کاینت۔ پرچہ چنائی بھی نوکیں مردم اکثر اے گلگا کہ ہستیں کناں نا کہ یکیں مردم ء مدام او بگندے آیاں اے سوال بھی کہ ایشاں مئے جاگہ کہ ہستیں گپتہ۔ ٹھیک ہے۔ تو مردمے کہ نبشتہ کنگا بھی تو آئی ارمان بھی کسے منا گوش بداری یا ما چاپ بباں یا ما اسٹیجی سرا کہ ہستیں بیایاں۔ تو آپ پرچہ ہمیں مردم کہ مرچی کہ آیگ نہ لوٹی، اے تو یک زمانے کہ دیوان و مجلس باز گون بیتا۔ ہاں۔ تو نبشتہ کنگا ہے، دیوان ء روگا نہ ہے، بلے کتابی دروشم ء ظاہر بے، سوشل میڈیا ء صورت ء ظاہر بے، تو فیس بک ء۔ بلے ما لہتے انچیں مردم ہستے کہ آیانی ما اگاں دیوان ء نیایگ ء تو ما نبشتگیناں ہم نہ گندگ ء۔ ہاں۔ نبشتگیناں نہ گندگ ء کہ راستی ء، پرچہ کہ تو یک چیزے نبشتہ کسے کنے تو لوٹے یار، اے گپ منی دیما بیاں وانوکے کسے کستے بوانیت۔ تو آ پدا ہمودا چہ کسے گرنے نا کہ گمنام بوگ، ہاں، یک طبیعتے ادا کہ استیں بیتا اے چیز، اے راست ایں کہ وانگ ءَ مردمانی اے رنگ تربیت کتا کہ آیاں باز شوشا نہ لوٹتا۔ ہاں۔ تو وانگ ترارا درآری۔ ہاں۔ تئی تربیت ءَ اے رنگ ءَ کسے کنتے کہ تو نہ لوٹے باز چیز۔ مطلب، نی تو، یعنی، منی، تو کجا کسے تی کتابے دیم درائی کنائینے؟ مارا یاد نہ بی، موتی کتابی کسے دیم درائی کنائی تا۔ ہاں۔ مطلب، بے کتابے کسے زندگ بیگے تو جوازت آئی توکا بی یا پش کپی، اگر نہ تو ادب بشیرا گاگ دا۔ ہاں۔ ما یک دگہ چیزے سما کتا تئی ہمے کہ کتاب نمدیانی ہنتا بھی دیستگا، آزمانکانی توکا ہم گندنے، خاص کر پروفیسر سیکا و بیوانکی گیابان۔ ادا ما سما کتا کہ کردار چہ چاگرد ءَ تچگ لوٹی۔ منی خیال یک چمی بادشاہ توکا بھی گوننگو۔ آ تچگ ءِ سبب تئی نمدیانی توکا بھی ظاہر ہے کہ یک نبشتہ کارے و چہ وتی قصہاں درت کت نہ کن۔ آ قصہاں توکا نبشتہ کار و الم کہتے۔ ادا من سما کناں کہ تئی نبشتہ کار تچگ لوٹنے۔ نہ، اے بچار، اے یک گپے انت۔ منی کارست کستے چاگرد توکا زندگ بیگ لوٹاں، بلے آ ہما کہ جیڑہاں گوں کسے دیم پہ دیم ءَ، آئینی بارہ وتی نوشی ءَ را دیم ءَ آرگ ءَ۔ اگاں پروفیسر سیکا ہر تو کستے بچارے تو ظاہر ہے یک انچیں چاگردے بی کہ ترا را فکری اور ذہنی حساب ءَ کستے بیمار کستے بکا۔ تو اودے مہلوک و مردمان کستے بگندے تو آ نوکیں زندمانے، نوکیں چاگردی توکا روگ لوٹی۔ اے نہ خودکشی کنگ ءَ منی ہچ کارست ءَ را ارمان نے۔ ہاں۔ یعنی کہ چاگرد تو تچگ ءَ یکے بہ بی کہ آ بایدیں وتکشی کسے بکن۔ وتکشی نہ کن۔ آ وتی تجربت یا دیستگین ءَ اے نوشی ءَ را کہ وہدے کہ گندی تو آ اے رنگ ءَ جیڑی۔ مثلاً تئی، تو پروفیسر سیکا ءِ صورت ءَ کسے گندی ءَ تو یک چمی بادشاہ یک چاگردی ءِ زوراکی ءِ سرا یک کستے ڈائے، یک کستے تو گاگیری ہے کہ آ پورے یک رویہ ہے کہ اودا آ سما کن کہ ادا راستی مردم آرتا باز کسان کرتا۔ مطلب راستی معنی کہ ایشی توکا تو اگہ بچارے باز جاگہ را منی ذہن ءَ سقراط کستیں اتکا۔ ہاں۔ کہ آئی ءِ زہر دیگ ءِ ندارگ نہ کہ سوفسطائیانی گوما کہ آئی ءِ گپ و تران کہ بیتے، تو گوشے کہ راستی یک انچیں بی کہ مئے درائیناں پر راستی بی۔ ہاں۔ اے نہ کہ کسے یک ہوٹمی واسطہ یک راستی دگرے منی واسطہ راستی، کہ راستی وہ مرچی بھی زانگ نہ بی۔ بلے آ کہ ہما چاگرد دنیا ءِ توکا نشتہ، گوشے کہ نیکی و بدی ءَ را ما درا یکیں حساب ءَ بچاریں کہ تئی نیکی گستا ایں یا منی بدی کستیں گستا ایں، تو شئی بھی تو شک بھئی یک راستی ہے، منی درائیں سنگتانی واسطہ راست ہے۔ تو بلے کہ منی سنگت کسے نہ، آئی واسطہ راست نہ۔ گوشے کہ سقراط ءَ کسے نہ، گوشے کہ تو اے خدا ءَ نہ مننے اور دے خدا جوڑ کتو، گوشے اے تو انچیں گپے کسے کنگ ءَ کہ ما اپسا کسے بہ مناں و کسے ہراؤں بہ مناں۔ ہاں۔ تو ای وڑ چون بیت کت کن وہدے کہ مئے خدائی ءَ را کسے آ وتی دیوتانی سلسلہ ءَ گپے کن۔ تو منی کارست کسے نہ تچاں، منی کارست زندگی ءِ ہمے جیڑہاں گوں دیم پہ دیم ءَ اور نوکتریں دگہ دنیا ءِ سازگ لوٹے کہ اودا انسان کستیں، پچر چونائی ءَ افسانہ فکشن یک گپے ترا بوشے، آئی کار بھی بیسک ءَ یہ چیز نہیں کہ یک انچیں تجربے بیان بکن کہ من یہ زاناں۔ ہاں۔ فکشن ءِ کار وت یک دگہ دنیا ءِ ٹہینگ ءِ، یک نوکیں دنیا ءِ کستیں جوڑ کنگ ءِ۔ یعنی کہ تو بلکل ذکر، حالانکہ ہمے دیستگیں دنیا ءِ توکا اگاں تو نوکیں گپ جت کت کنے، تو ہما تجربہ آناں کسے بیان کسے کنے کہ من دمانکی کستیں آئی توکا لذت بزیراں یا وشی کستیں سما کستیں بکناں، تو اودم بھی فکشن بیگ ءِ جوازت داریتے۔ بلے من گوشاں فکشن ءِ دنیا تی انچو بھی کہ آ باز نوکیں دنیائے بہ بی۔ ما سما کناں کہ تئی ہما کتاب کہ آزمانکی ءِ بنداتی دریگے پچ بی۔ جی۔ پدا دیما کہتے دریا دیما پیداک۔ دیما پیداک۔ او ایرمانی شہر۔ ہاں۔ بلے درستانی موسم جتا جتا ہیں۔ درستانی رنگ، درستانی ما چاگرد ہم جتا جتا آں۔ اور دریا دیما پیداک ئے، ادا تئی ابیتکی گیش بوتا۔ تو سما کنے کہ مدام گمان بی کہ قبرستان ایں، تہنائی ایں، ایوکی ایں۔ و پدا ادا کہ ایرمانی شہر ایں، ادا آ چاگرد گون نہ ایں۔ بلے ایشی ءِ سبب ایش کہ تو سما کنے کہ داد یک قبرستان ءِ حبدار ایں، چیا؟ قبرستان مئے اصل ایش کہ تیاب اور قبرستان دو انچیں جاگہ بیتگا۔ پرچہ نبشتہ کار ءِ یک زندگی کن کہ جاگہے روت کئیت ایں۔ انچو کہ تو دمانے ساری گپ ءَ ات کہ چندیں انچیں نام باں کہ مدام تو آیاں اشکن ئے۔ یا ڈاکٹر اسلم دوستین ءِ گپ ءَ تو اے ناماں ایوک ءَ اشکنگ ءَ نہ ئے، بلکیں نامانی پجیگ ءَ اے کارست ءُ عکس ہم تئی دیم ءَ کاینت۔ نی چو کہ دریا ایں نا، منی کسان تھا دریا ہوں است۔ ہاں۔ پر دریا ہوں تو باز برے اے معنی نہ، آ سمبولک رنگ ءَ کسے کئیت۔ اور چو قبرستان ایں، شپ منی قبر ءِ ساہگ ءَ۔ ہاں۔ منی اولی اپسرانی کتاب ءِ توکا است، شپ منی قبر ءِ ساہگ ءَ۔ قبرستان ءَ ما کسے نشتگیں، مئے کرا قبرستان، قبرستانے نہ بیتا۔ ہاں۔ قبرستان مئے کرا یک ویرانگے نہ بیتا۔ ہاں۔ قبرستان ہوں مئے کرا کسے ادب اور لٹریچر سرا گپ جنگ ءِ یک بیٹکے بیتا۔ ہاں۔ ما مدام کسے نشتگیں، وتی دیوان کسے کرتگاں، ہمدا مردم زانتے کہ بھئی فلانی فلانی اے وہدی کسے دا نندوک کستیں با۔ تو قبرستان مئے کرا بالکل چشیں ویرانگیں جاگہ نہ یا کہ مردم بتچی ادا بئیت بٹپی، چشیں جاگہ نہ۔ بلکہ قبرستان کستیں مئے کرا وت ایک تاریخی ایک سلسلہ ہے۔ ادا بری بری اے بی کہ ما ہنگیں موسم ءَ کاں، ہمے شک کاں کوانیں کستیں وانگ ءِ جہد کناں۔ من، ما کہ کایاں مئے قبرستان ءَ لازم کستے کایاں۔ ہاں۔ بلکہ ہفتگے دو رندا، سئے رندا اے قبرستان ءَ کسے مکان۔ زنی اے کہ منی تجربہ کہ ایک دم قبر گنداں، ایک دم مردمانی زندگی لاتے انچیں نام کہ مانی بارہ زاناں، و چندے انچیں مردم کہ مانی بارہ نزاناں، نام کئے من دیمگا۔ من چو ایر کہ یار اے نام چونیں نامے؟ اے دمساز کستے کئے؟ ہاں۔ یہ من پٹگ ہرچی جنین کونسلری کستے نام من گندگ بیت۔ اے تو قصہ تئی واسطہ جوڑ کنا۔ ہاں۔ منی کرا قصہ باز برے اے بی، مثل کہ منی جند ہر وقت سما بیت، منی کرا ایک لوگے کہ آ بند ہے۔ اے من باز برا کسے قصہ نوشتہ کنگا پرمے کہ اے لوگ مردم کئے بیتگا۔ ہاں۔ ادا چکانی شور شار یا اشانی کوکار یا لیب یا گپ و ہبر، اے چونیں کسے بیتگا؟ اے من باز برا۔ ہاں، باز برا قبرستان اچھا، دریگی پچ بیت نا، ہاں، جی، کسے جی۔ تا بچارے، ہاں۔ دا ما گوتری اسکول ءَ کستے بیتگ ٹیچر۔ ہاں۔ ایک دریگی پچ بی ٹائٹل میں ارتا، ہمدا نزدیک ءَ ما ہمے آپ ٹائم ٹائم ءَ در اتکگ۔ ایک لوگے بیتگ، مردم اشتگ مسکتا۔ اے دریگ بلے پچ بیتا۔ ہاں۔ اے دریگ پچ بیتا۔ اے ما خیال کتا یک دو کسا گوشتا کہ بھئی ادا جنینے بیتا، ما ایشی کرا ونتا ملا سرو۔ گوشی اے پلان پلان مردم بیتگا، ادا بیتگا، نی مسکت اشتگا۔ تو اے وڑی چیز منا اپیل کتگ، تو یک جاگہے روئے، یک چیزے تئی تجربہ کسے کئیت۔ ہاں۔ انی شال ءَ مثلا یک مزنیں ٹائمے ہما اودا زندگی گوازینت تو آ بھی منی فکشن ءِ تجربہ توکا کئیت۔ کسے کئیت گون کپیت۔ ہاں۔ پیسر تو گوادر بیتا یا کیچ ءَ رئے یا ہمیچو سفر کنے۔ پمیشکا یک رائٹرے واسطہ سفر کنگ باز اژدری ہے۔ تو سفر کنے باز انچیں جاگہ، مثلا ما دشتیاری ءَ شتا۔ ہاں۔ دشتیاری شت تو من اودی زندگی، اودی مردمانا کسے گندے۔ تو اودا چہ ہوں باز چیز ترا نوشتہ کنگا فرمائیت۔ اے کہ گدارانی نیمگا کئے، گدارک ساہگ واتر کن۔ اے ہم گمان بی کہ نبشتہ کار وت بھی گون انگو۔ ہمے قصہ کہ نبیسگا نندیت کہ نیکا کہ شروع کنتے، بندات کنتے۔ اے ماحول و تئی آدگہ چاگردی، مطلب تئی آزمانکی چاگردے، چہ ایشی ءَ چٹ جدا ایں۔ جدا ایں۔ ایشی ءَ چونیں واہگے بوتگ؟ مئے یک گداری ءِ یک آزمانکی دوئینانی چاگرد جتا با، دوئینانی ٹیکنیک ہم جتا با۔ ہاں۔ نی اے و تو خیر ما انچو کسے نبشتہ کت، یک رندے اتک، ما وتی اے سفر کہ کتا اتک، اے تجربہ آنا چون بیان بکناں۔ ہاں۔ من تو حیران بیتاں کہ منی افسانہانی کتابے۔ ہاں۔ تو آئینی بارہ مردم رائے نہ، اے و تو انی چارمی رندا کسے پدا چاپ بیتا۔ ساہگ واتر کا۔ چارمی رندا چاپ۔ من چو آئی ءَ را اے حساب ءَ چیزے وتی کانتہ ءِ توکا یا دیمتر ما آئی ءَ را ہوار نہ کناں، بلے نوکیں مردم ءَ چو کہ دوست بئیگ ءَ نا۔ ہاں۔ پرچہ تئی کرا فکشن ءِ تہا ما چو چارتاں مرچی بھی مردم کہ گپ جناں نا، برے برے کہ نبشتہ کہ کناں، آ پوری فارم آرا کہ استیں، ناول ءِ گا یا افسانہ ءِ گا نہ چاراں۔ انت کو لہتے جملہ کشاں دیاں۔ ہاں۔ لہتے رد دیاں، ہمود وتی ٹیسٹ ءَ را وشی ءِ مزہ ءَ کہ استیں زیر۔ تو زانے مئے بزگیں چاگرد، اے بزگیں چاگرد توکا اے کریکٹر ہوں کہ استیں بزگیں۔ تو اے جنینانی گوما نندگ و آیانی گوما گپ جنگ۔ ہاں، منا ہاں اے حد تک کہ آئی کہ استیں دوست بی کہ آئی کرا کہ استیں جنس کہ استیں بدناں گوں کہ استیں لیب کنگ ءِ نام نہ، بلکہ آیانی گوما نندگ، آیانی دستاں گرگ و آیانی گوما گپ و تران کنگ ءَ کردار ءَ منی باز ٹیسٹ کہ استیں کئیت۔ تو آئی گیشتریں چاگرد کہ استیں کراچی اور نیم کہ استیں گوادر۔ ہاں۔ آ دوئینانی درمیان ءَ کہ استیں نیام ءَ کہ یک مردک ءَ، یک کاروباری، یک سیٹھی ءِ چک ءَ۔ ہاں۔ آ کہ استیں وتی تہنائی ایوکی ءَ را اے مزہ زیری کہ بگندے مردم من نیمگا دلگوش باں، جنک منا کہ استیں بچاراں۔ ما آئی ءَ را وت کہ استیں چوشیں وتی افسانہ ءِ دیم ءَ وڑیں ارزشتے نہ دیاں۔ تو البتہ یک دو گدار ما بندات کتا، نیم ماہنی لکھتگاں۔ تو یک ٹائمے کہ استیں کہ چونکہ مہرگہ میں شپ و روچ کہ استیں ڈائری جی۔ تکنیک توکا آئی ءَ بلے اے بیتا کہ ما آ گستا یک کتاب، کاپی توکا نوشتہ نہ کتا، گستا نوشتہ کتا۔ جی۔ نی ایشی واسطہ منا باز پٹک کپتا کہ کدا کتاب توکا اے کاغذ کجائیں، اے پیڈ ءِ سرا ما نوشتہ کسے کتا۔ بلے یک دو دگہ ہستا کہ یکے ما بندات کتگ فیس بک ءَ کمکے داتگ، یکے داں گوادر ءَ مئے ہما زمانگ ایں کہ آئی ءِ سیادی گوں دو سئے کریکٹر کارست کہ مئے میتگ ءَ اتاں کہ آیاں خودکشی کہ استیں کو۔ ہاں۔ تو آئینی ہم ما گپڑے کمے کار کتگ، بلے چونکہ باز دے کار کایاں، تدریس کسے کئیت، پدا تب کہ استیں، نگد ءِ نیمگ ءَ کہ استیں بیتیں۔ تو افسانہ ءِ نیمگ ءَ کہ استیں تو رئے یک برے ٹیمے تو کئے باز وان ئے ایوکا۔ تو نبشتہ کنگ ءِ تئی دروازگ و دکان کہ استیں بند بی نہ۔ و باز برے اے بھی نبشتہ کنگ یک ٹائمے کہ استیں کئے آ اوشتی۔ پمشکا آئی واسطہ استاد کہ استیں گوشن کہ ترا وانگ کپی، بوان یک برے۔ جی۔ نہ؟ تو یک برے کہ وھدے وانے تو یک برے پدا تئی توکا ساہ مان بی۔ پدا نوکیں کہ استیں جذبہ، نوکیں خیال، اے وہ تو نہ بی کہ استیں ہر روچ تو آزمانک کہ استیں بلکے، ہاں۔ یا ہفتگی توکا تو کہ استیں ناولے بلکے، گڑا آئینی نوبت و حالت کہ استیں ہمے رنگا کہ استیں بیتے کہ ما وتی بازیں مردمانی چیزانا کہ استیں گندگ ءَ ایں۔ ما اے گپ روان کن دیما کہ فکشن ءِ سرا او بلوچی لبزانک ءِ سرا اے آر داد ءِ نبشتگیں چیزانی سرا روان کن۔ ادا کسانیں اوشتے وھد اتکا، اوشتے زوریں، پدا گوں شما ہمراہ ایں۔